عمان کان هڪڙو درد، هڪڙي دانهن، هڪڙي ڪوڪ، عمان کان پرديسي جمال الدين مهر لکي ٿو. ديسي پرينء ڏي لڙڪن سان لکيل خط. منهنجي من جي ملڪا تنهنجي وڇوڙي جا گهاو هاڻ منهنجي ساهه جي سرير ۾ سڏڪڻ لڳا آهن ۽ ها هاڻ تنهنجي جدائي منهنجي وجود کي ساڻو ڪري رهي آ ۽ آئون مسافر پکي پنهنجي ديس کان پري تنهنجي يادن جا ڏيئا ٻاري سانگهڙ جا سڀئي عڪس سيڪي رهيو آهيان پر شايد توکي ياد ئي ناهيان ۽ ٻڌڻ ۾ اچي پيو ته تون سهيلين کي چوندي ٿي وتين ته جيڪي ديس ۾ ئي ناهن سي دل ۾ رکي ڇا ڪريان؟ پر پرين، منهنجي دل جي ويران رڻ ۾ تو سواء ٻيو ڪو به پنهنجو ڪونهي. آئون پنهنجن کان پري، ڳوٺ جي ٽهڪن کان پري، تنهنجي ڪوڙن واعدن جا ويچار ونڊيندي اڄ به تنهنجي چاهت جا گيت جهونگاري رهيو آهيان. ياد ڪر بيوفا انسان تو عمر ڀر منهنجي انتظار ڪرڻ جا قسم کنيا هئا. ڇا تون نه چيو هو ته جمال آئون ساري عمر تنهنجو انتظار ڪندس. پوء ڇا ٿيو جو تو هن پرديسي کي وساري ڇڏيو، پر منهنجي سوچ ۾ تنهنجا قسم اڃا به زنده آهن. سانگهڙ جا سپرين ڀلي تون وساري ڇڏ اسان کي يار دل من سان، مگر هن روح ۾ اڄ به مهر توکي پڪاري ٿو. جمال الدين جي خوابن جي ملڪه اگر جي هي منهنجو خط تنهنجي ڪنن پهچي هجي ته تون لڙڪ نه هارجان ڇو ته تنهنجا لڙڪ مون کي پيارا آهن. ڇو ته تون ٽهڪن ۾ هميشه ملڪا لڳندي آهين پر تنهنجي ڳلن تي ڳوڙها مون کي ايترا ئي برا لڳندا آهن، ايترا ئي برا لڳندا آهن، جيترو اڄ مون کي توکان پري رهڻ برو پيو لڳي. ڪندين جي ياد جاني ته نظارن ۾ به هوندس مان. ڪندين جي ياد جاني ته نظارن ۾ به هوندس مان، چمن ۾ گيت جي گل جي نکارن ۾ به هوندس مان. ڪرين جي ياد بچپن جو کلڻ کيڏڻ، رسڻ پرچڻ، روئي پوندين ته ڳوڙهن جي قطارن ۾ به هوندس مان. جڏهن جاني اچي توکي سندم يادون ستائينديون. جڏهن جاني اچي توکي سندم يادون ستائينديون، تڏهن تنهنجي سڙيء دل جي پڪارن ۾ به هوندس مان. جڏهن آڇ سوجهڻ لاء اکيون آليون ڪندين دلبر، تڏهن تنهنجي ته پنبڻين جي قطارن ۾ به هوندس مان. بلاشڪ آئون تنهنجي لائق نه هوس، مڃان ٿو ته آئون تنهنجي مٽ نه هوس، مڃان ٿو ته آئون تنهنجي اڻوڻيل محبت هوس. پر يار! مون توسان هماليا جي جبلن ۽ پهاڙن جيڏي محبت ڪئي هئي. تون منهنجي محبت کي ڪيئن ٿو ٺڪرائي سگهين؟ تون پنهنجي پيار جا اهي قسم ڪيئن ٿو وساري سگهين؟ اهو مون ڪڏهن به ڪو نه سوچيو هو ته تون به مون سان ائين ڪندين. تون به هن جمال الدين مهر کي رلائي ڇڏيندين ۽ ڪڏهن به مون اهو ڪو نه سوچيو هو ته آئون پرديسي مسافر پنهنجي ديس کي ساري روئندس يا پنهنجي پرينء کي ساري روئندس. مون ڪڏهن به اهو ڪو نه سوچيو هو ته آئون گهر جي ڀاتين کي ياد ڪري روئندس يا ان بيوفا شخص کي ياد ڪري روئندس. بس پرين نبيري نينهن جو ناتو رسڻ رانجهن روا ناهي، کسي دلڙي ڪري قابو ڪبو ڪنهن کي جدا ناهي. پرهه جي هير پيارن کي ڏجان نياپا محبت جا. پرهه جي هير پرهه جي هير پيارن کي ڏجان پيغام هي منهنجو ته نيڻن ننڊ ئي جاني ڪئي توکان سوا ناهي حقيقت درد پنهنجي جي سڄڻ ريء مان سليان ڪنهن سان. سڄي هن بزم عالم ۾ سندم ڪو همنوا ناهي. پڇيم هڪ ڏينهن دلڙيء کان چري ايڏو روئين ڇو ٿي؟ چيائين ڇا ڪريان مون لاء روئڻ لري ٻي روا ناهي. هزارين ڀل هجن هوشيار حاذق پنهنجي حڪمت ۾، مگر هن درد جي دلبر ٻين وٽ ڪا دوا ناهي، ٻين وٽ ڪا دوا ناهي. مون کي وسارڻ وارا شال تون سانگهڙ جي سرحدن ۾ کلندو وتين. هن مهر جي دعا آهي ته شال تون مرڪندو رهين. بس پرين منهنجي پيار کي ورهائي ڇڏيئي. اها ميار توسان تا قيامت تائين هوندي. باقي رب جي در هميشه هٿ کڻي تو پرين لاء دعائون گهرندس ته شال تون جوانيء جي جر تي هميشه جواريون کيڏندو رهين. هميشه تون ائين وار ڪندو رهين. آئون اهو ئي عمان جي پٽن کان پرديسي جمال الدين مهر. او پارت هجئي اسان پرديس ۾ جي. پارت هجئي اسان پرديس ۾ جي وساريل تون ڇڏجان پيو ياد اسان کي ڪجان. پارت هجئي اسان پرديس ۾ جي، پارت هجئي اسان پرديس ۾ جي وساريل تون ڇڏجان پيو ياد اسان کي ڪجان. جڏهن ڳوٺ منهنجي جو ماڻهو ملئي جيڪا حال منهنجا پڇجان پيو ياد اسان کي ڪجان. هي پارت هجئي اسان پرديس ۾ جي، پارت هجئي اسان پرديس ۾ جي. ماتري لڳ منهنجو پيارو پري دوست آ ڀائرن جهڙو سلطان کوسو غوثي پٽڪي وارو ان جي فرمائش آ ۽ پير بخش بروهي هوسڙي کان يعقوب بروهي. جڏهن ستي